روز جوره، بخیری؟ کلچر دی یا دیگه رسم رواج از ما شمایا. و سیل کنین اینجا. بس خوب شی. نماش خبر ندارم دیگه، اینجا نه. سلام دوستای عزیز، انشالله تمام شما جور خوب و صحتمند باشین. وقت تمام شما بخیر خو دوستا. دیگه امروز یعنی است 19 می، یعنی هزارگی کلچر دی. ما هم رایی هستم در یزدان خان. شما تا آخر ویدیو کد ما باشین که اونجا چیز گپ، چیز خبره. سلام علیکم. سلام، سلام آقای جان. خوبی جان، جور بخیری؟ شکر تازه. سلام علیکم، خوبی جان، جور بخیری؟ خیر است جانک، جوره؟ شکر، شما خوبین؟ چطور امروز لباسای آزرگی از ما؟ والله چقدر معلوم باشید. تشکر، سلامت باشید. بسیار لباسای قشنگ هم خوامی آقای جان. این میشه که پیسه بره دست ندی که قشنگ میاد، تو میاد دیگه رنگ. دوستای عزیز، نام خدا آقای می چقدر لباسای قشنگ آورده، سیل کن. فقط کافی سفارش بدین بخششه. ها، واقعا زحمت کشیده، دست درد نکنه. به نوبت خود خو به بینندگاش سلام بگم. سلام علیکم. خو دوستا، امو رقم که بلده شما گفتم، شاید آواز صحیح نیاد دیگه. مایک نوردم بخش باشه که ما در یزدان خان ما امروز کلچر دی یا دیگه رسم رواج از ما شمایا. و سیل کنین اینجا. بس خوب شی. نماش خبر ندارم دیگه، اینجا نه. سلسله. سلسله باری دیگه. جودینه و گوشواره های آزرگی. ثقافت مدام بورای دیده. ایرا ما نموگو، مردم موگویا. در روز ثقافت آزرگی سلطان علی ده چپلی کلاس لباس خودمنه پوره آزره سرای دیده. سلام، خوبین جان، جوره، بخیری؟ تشکر. والله خاص خوش معلوم میشی. تشکر، چشمای تو مقبول. نوربند است که نوربند مینگه. والله چقدر معلوم میشی. زیاد. از مقبولی زمو کده چشمای شما چند برابر مقبول. آها، لطف کنین از دل. تشکر. شما چطورین؟ خوبین؟ خوبم. خدا را شکر. دیگه مصروف زیاد. ها؟ سلام. و علیکم. خوبی جان، جور بخیری؟ شکر. دلاب دیگه سیتینگ نی که ویدیو کنی دیگه. خب، خوش آمدین دیگه به جشن سلطان خو. شما هم خوش آمدین و این روز برای شما تبریک میگم. همچنین. امید که تا آخر هموتر خوش بمونین، خندان بمونین و هموتر دیگه برای شما خوش بگذره. تشکر، همچنین. خواهش نم. خداحافظ. آیلین جان، یک عکس نگیری؟ کیوت. اصلا ما آمدم اینجی، امو قدر برای شما می‌تونستم ویدیو کنم، بس بعد نمی‌تونم چرا که زیاد مردم، بس اگه کسی اجازت نداره، همچه لحاظ. سلام. خود خو توخ کو، کجایی تو، کجایی تو، کجایی؟ تو زندگی ده دنیای خود خو، ده شان ما گم کده تو رای خود خو. امزو خاطر ده روزی رسم آزره تو ریشخندی مونی کالای خود خو. شوق پیشرفت اگر ده دل مو بایه، رسم و رواج بلده شی سنگ رایه. دیگرو پیشرفت کده کد مغز واز خو، از مو فکرای واز مو ده کجایه؟ شوق پرواز منه زندان موشه، که پایمنده مردی میدان موشه. اگه بوگی چبوک پیشرفت کنی مو، قد جنجا و شال پیرون موشه. مو سرگردان نه مو فهمیده آل خو، پایای خو سخت کده ده بین جال خو. مو پیشناگون مو بود شایون دنیا، قد امزی جنجه و پیرون شال خو. اگه مو شاه بوده گدایی برچی، نی معلوم گمی دنیایی برچی. شجیر سرپی مخری قد روی خو مفتی، ضعیفی بی کس و تانایی برچی؟ امی کی نام قوم مایه هزاره، نداشته گاتگارا خیر و باره. تو آرچی بوگی ما باور نمی‌تونم، مثل جنجا بوده مو پاره پاره. گله از تو نیه که ناامیدی، تو از خو بی‌خبری یاد ازیدی. مونی عمله بله ارزش قومی، گمان ما که غلامی زرخریدی. اول را توخ مونم ده اینجی چوم شد، توره از ما بیخی ده بین چی گم شد. خلاصه ما تا تیز را پی نبردم، چطور آخر شی قیشق شاری روم شد. امی توره را اد نشو ده غم شی، نکو اوش رو غدر سون زیاد و کم شی. درو پیشرفت مونه دنیا را توخ کو، چی زلی بوری مو برسی ده گم شی. شدی غافل از رای خو بر شدی مو، از اصل خود خو رفتی دور شدی مو. رقم دمبوره کی تار شی سسته، رفته رفته بیخی بی سر شدی مو. بوگی چیز کار کنه مردم مو یالی، حاصل میدیه کشتی گندم مو یالی. کنی حرکت کنی منزل خو ره روش، شونه پیدا کی رای گم مو یالی. تو خوب گفتی، تورای تو پک ده جایه، لکن ده شان مه کی مشکل درایه. تو یک ره تیت پرک قومای خو توخ کو، ده بین شی جرکه و جرکه کجایه؟ کنی ما حوصله پیدا چگرمه، قطره قطره مشه دریا چگرمه. امیتر رفته پیش الگم ده الگم، تمام مردم دنیا چگرمه. چی خوب معلوم موشه یک دل شده مو، رای یک جای سونی منزل شده مو. صبای خو ما جلو از یالی اوشنم، خدا شاهده که قابل شده مو. ده جای گفتی امی تورای خو آغی، خشپش را پس مونی از رای خو آغی. دیگه ما تو را دلپوری میدم که تو ما را مینگرنی ده بای خو آغی. امی که تو کدی بل خود خو باور، امید پیدا کدم ما چند برابر. اگه ارزش بدی مو رسم خود خو، ده دنیا پر غرور مومنی سراسر. بری تو دراز کنی منزل و رای خو، پیسین خو پر کنی بل ارزشای خو. مونی پیدا غرور قومی آغی، نمیزنی تیشه ره ده بندی پای خو. کنی حرکت که دیگرو رای مو نگره، ده را رفتو از بندی پای مو نگره. الی گونو اگو چاره بسنجید که وا امده جگه و جای مو نگره. نیره ده عاقلای مو جنگ نو ره، رای شی بگری امی خکچنگ نو ره. بلده پیش بردن رسم و زبان خو، بخین مو بیل یک پیسنگ نو ره. ده دنیا بی مثال نظم آزره، پر از رونق بشه ای بزم آزره. بلده قوما موگم ده کل دنیا، مبارک باشه روزی رسم آزره. زبان مگرم یک یک. ای ده نظر تو تازه تورایه. What is in mug? موگه what is in mug? متل، ایلمک موگه اشاره را. زبان ایلمک یعنی زبان اشاره. ایرا بده کس که عاقل باشه، دانا باشه، زبان ایلمک استعمال. یعنی ما تو را زبان ایلمک را موگم، بشرط که تو هم بفهمی که زیبا، زیبا شناخت، اینا رو فهمیدی؟ زیبا شناخت، زیبا الکترا. درست بودی. ما که مفهمید که پیش تو چیکار نمی‌دونم. خب که نمی‌فهمی گوش کن. زیبا یکی ده زیبونا فنا شده. و یکی ده زیبایا که او ده خلاص شده، ده خلاص شده. زیبا که خلاص شد، خب، چقدر خلاص شد. او بسته. و از خاطر ازی خلاص شده که بله زیبا کار نشده. او زیبا کوشش کده که امو حمایت شی نکده، قد شی برادر جان عزیز زیبا خو را ده قد مردم پیغام شی نداده. آتش ویرانی. بیگاه هر سو با تیر موشونه.